واہ وے اللہ سئیاں، چنڳی نوکری ملدی پئی میکوں۔ ہائے۔ پرلا ڳیا وی اے، ولا آکھیس تیکوں ݙسیساں، ݙسیساں۔ واہ اللہ سئیاں۔ 1.5، 2 لکھ روپے تنخواہ ہے، خدا سوہݨی ہے میݙی۔ واہ وے اللہ سئیاں، واہ۔ کیا بات ہے۔ چلو، ݙکھا کے ݙکھلیساں سکیاں کوں، جیڑھے آہدن من کھٹو ہے غریب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وت کیڑھے من کھٹو کوں ݙکھلیسیں؟ واہ یار، جتھاں ونڄیجے نال نال پیسے نہیں رہندے میݙے۔ اچھا۔ او آہدن من کھٹو ہے، یہ ہے، وہ ہے۔ میں یہ ودا میں رلدا پھردا ہے، رکھے دی ہک بندہ میکوں آکھے دی بندہ کامیاب دا ݙسدے میکوں لئی پئے۔ تیݙے آکھے دی میݙے کامیاب ہے۔ ہاں، بندہ چنڳا ہے وی۔ اچھا۔ ہاں، ٻہوں ٻیلی الاوݨ اچ سارا کجھ اے زبردست بندہ ہے وی۔ صحیح ہے۔ ہاں۔ ٻیلی نوکری ہیکوں ݙیواں۔ ہاں، اوں آکھے تیکوں نوکری ݙیندا۔ اوں ولا سہی کیا کیتے؟ اوں آکھے، میں آکھے نوکری ہے کیڑھی؟ ݙس تے سہی۔ صحیح ہے۔ میں آکھے نوکری تے ݙس۔ اوں آکھے تیکوں نوکری ݙیندا۔ میں آکھے ݙسیسیں تے سہی۔ میں آکھے اے جھاڑو ماڑو والا کم میں نہ کریساں، میں تڑا کے جھاڑو شاڑو ݙیسی۔ صحیح ہے۔ ہاں، کیونکہ بندہ سلجھیا ویا ہاں میں۔ صحیح ہے۔ ہاں، ولا سہی اوں کیا کیتے؟ پچھم نوکری کیڑھی ہے؟ آہدے تیکوں 1.5 لکھ روپے تنخواہ ݙیساں۔ میں آکھیا ول۔ 1.5 لکھ؟ ہاں۔ ول میں آکھیا صحیح ہے۔ صدر وزیر اعظم دی 1.5 لکھ تنخواہ کائنی، تیکوں کیویں ݙیسی یار او؟ اوہا تے ڳالھ سوچݨ دی ہے، میݙی ڳالھ سݨ، ولا او آکھے 1.5 لکھ تنخواہ ݙیساں، میں آکھیا کرݨا کیا ہے؟ کوئی سائن مائن میکوں ݙا نہیں آندے، کوئی کاغذ شاغذ تے ٻیلی میں تے ان پڑھ ہاں چٹا۔ او آکھیا توں چلدا ہی ان پڑھ۔ واہ، سے کیا کمال ہے پچھے۔ ہاں، او آکھے چلدا ہی۔ تیکوں نوکری ݙیندا پیا، چٹے ان پڑھ کوں۔ واہ جی واہ۔ ڳالھ تے سݨ۔ ولا اوں ایہ کریندے، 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 میں اوندے کولوں نوکری پچھدا رہ ڳیا۔ اچھا۔ اوں آکھے نا سہی، ایہو کجھ سوچݨے ہی تاں ہے، 1.5 لکھ تیکوں تنخواہ ݙیساں، پیسے اوسن تے اوسن کتھوں؟ اچھا، یعنی میں توں میرا سر رکھ کے دماغ تے وزن ݙتی ٻیٹھا، سوچیندا ٻیٹھا یار، میں کہ کوئی بندہ سمجھدار ٹپسی تے میکوں ݙسیسی ٻیلی ہے نا، مطلب ہے نا، توں کیا سوچیندا ٻیٹھیں؟ میں وزن ݙتی ٻیٹھا ٻہوں سارا، کیونکہ میݙے دماغ اچ اڄݨ تک نہیں آئی، ٻیلی پیسے کݙوں آوسن؟ حالی تک تیݙے دماغ اچ کوئی ڳالھ نہیں آئی۔ ہاں، میں آکھیا کوئی سمجھدار ٹپسی ݙسیسی۔ ساریاں ڳالھیں سݨین، سݨین، میں کہ چلو اینجھا ڳالھیں بڑدول سݨ تے گھناں، یا اے پاڳل ہے یا او با پاڳل ہے، ایکوں آکھݨ آلا۔ بڑدول دی ڳالھ ہے یار، 1.5 لکھ روپے تنخواہ ملدی پئی، بڑدول دی ڳالھ ہے۔ بھولوں ہے جیڑھا چٻل ہے، پاڳل ہے جیڑھا تیکوں 1.5 لکھ تنخواہ ݙیندے، او ایویں چا ݙیسی تیکوں 1.5 لکھ؟ اوں کیا آکھے؟ اوں آکھے اے بھولوں، اے چٹا ان پڑھ، ایکوں جیویں آکھساں اونویں کریسی۔ ہاں بھئی سر جو رکھ ٻہہ، جیڑھا نا توں ہݨ زور ݙتی ٻیٹھیں، سوچ آئی وی پیسے کݙوں اوسن، او اوندا آکھݨ دا مقصد اے ہے، سوچیسی ایہو کہ پیسے اوسن کݙوں؟ اوسن کݙوں؟ او میں کہ کوئی سمجھدار ٹپسی بندہ، اوندے کولوں پچھساں پیسے اوسن کݙوں، ایہو سوچیندا ٻیٹھا۔ او اوندا آکھݨ دا مقصد اے ہا، ٻیلی سر رکھ ٻہسی، جیڑھا ٹپسی، او آکھسی، اے یار فقیر ہے، اے بھکاری ہے۔ اے بھکاری ہے، اے پنݨا ہے۔ ایندا خانہ خوار تھیوے، برباد تھیوے، میکوں بھکاری بݨا ڳئے۔ ہے کتھاں کنجر؟ او ہیں وجہ کنے۔ ہݨ میکوں کیتا پتہ، میں ایݙوں آندا پیا میں، چلو تیݙی ہک ڳالھ یار، میں ای کیتے، میں کہ کیا پتہ۔ میں 10، 15 تیکوں ݙیندا میں، میکوں کیتا پتہ توں جیڑھا نا تیکوں بھولوں ملا ڳئے۔ میں آکھے 1.5 لکھ ݙیندے، او میں سوچیندا ٻیٹھا، دماغ تے سر رکھی ٻیٹھا، ہݨ میں تیکوں بھکاری لڳدا پیا میں۔ ہاں، لڳدا بھکاری پیا، جلے سر رکھی ٻیٹھے ایویں۔ کھاݙی شاݙی ہے۔ میں یار بھکاری تے نہیں، میں سوچیندا ٻیٹھا۔ اچھا۔ ٻیلی اوسن پیسے، اوسن کتھوں اوسن؟ میکوں نوکری تے پکا انٹرویو ݙیوݨا آسی ولا۔ ڳالھ اے ہے نا، اوندا اوسن کݙوں، او ایہو اوسن، جیڑھا اوسی تیکوں پیسے ݙتی ویسی، جیڑھا اوسی پیسے ݙتی ویسی۔ سوچݨ دی ڳالھ ہے۔ اچھا، ایں پیسے ݙیسن؟ ہاں، ایں پیسے ݙیسن۔ ٻیلی اے بھکاری ہے، ایہو خرید ݙتی ونڄاں۔ ہاں، خرید ݙتی ونڄاں۔ وے یار، میں بھکاری کائنی، کائنی، او کنجر کوں میں ڳولی آواں۔ توں ونڄ ڳول آ اوکوں۔ میں وی ڄلداں۔ برباد کیتے سی میکوں تے برباد تھیوے۔ چلو، میں کم کرݨا ہے، ٹھیک ہے۔